وما أرسلناك إلا رحمة للعالمين دا جون بانجوی چی دل بر مدنی بے دل بر مدنی بے مزار زما پمخ کی دا سرور مدنی بے سرور مدنی بے هرگز بمی بستر گدا تیاری دا ہجران نبی هرگز بمی بستر گدا تیاری دا ہجران نبی زمان بارنا کدا کمر مدنی بے کمر مدنی بے مزار زمان پمخ کی دا سرور مدنی بے سرور مدنی بے دان ورکن بینو بس مزیوی خوشایم بین ورارا دان ورکن بینو بس مزیوی خوشایم بین ورارا لیکن زاکا پخوا کی دا دین ور مدنی بے نور مدنی بے آجون بالجوی چی دل بر مدنی بے دل بر مدنی بے مزار زما پمخ کی دا سرور مدنی بے سرور مدنی بے دا آجون بالجوی چی دل بر مدنی بے دولت زیبو زینت عیش و عشرت دا جہان نبی دولت زیبو زینت عیش و عشرت دا جہان نبی بخوا کی دا روزی دا معتبر مدنی بے دا جون بالجوی چی دل بر مدنی بے دا جون بالجوی چی دل بر مدنی بے دارا او سکندر اول گر نبی بلال دارا او سکندر اول گر نبی بلال فغاڑا کی می تک دا پیغمبر مدنی بے دا جون بالجوی چی دل بر مدنی بے دل بر مدنی بے مزار زما پمخ کی دا سرور مدنی بے دا جون بالجوی چی دل بر مدنی بے فکار دا عبداللہ ندی خالق دہن دل فکار دا عبداللہ ندی خالق دہن جر خلال پا مدینہ کی پخنجر مدنی بے دا جون بالجوی چی دل بر مدنی بے دا جون بالجوی چی دل بر مدنی بے دل بر مدنی بے مزار زما پمخ کی دا سرور مدنی بے سرور مدنی بے دا جون بالجوی چی دل بر مدنی بے